افکلگه 35 جورن پنیری و زیادتر جه هفته بر همین شیرمنیان درست دکه. جه 500 چیلان جه اوروپا هینان کردستان نها رامی فارم زیدتی 2500 چیلان اوها هنه. یکمین و مسترین کلگه بر همین شیرمنیان رامی فارم دمیدین کردستان رو داوی دا ببیرن. لدور بارزان لبالندا و لسر روبار زه مزن کلگه رامی فارم هاتیه آوا کرن. روبر وی کلگه 400 دونمه آنکو 1 میلیون مترین دو جایه. ده ناوا کلگه ده جبلی گاوداریه چاندن کارگاه آلیک جانداران دیگل کارگاه شیرمنیان هیا. دما 4 سالن تمنی کلگه ده رامی فارم کاریه نافداریه که باش بو بر همین خوین فریش و بیما دین پاریزر ده ناوا بازاران دا درست بکه. اف پنیر هنه دروجا کار سرده تا چکرن حتی پنیر موزلرلا بتا درست کرن. اف آمیره که نوه تکنولوژی نوه تایبت بود درست کرنا 16 جور پنیری پاکت دیگه 4 قالب نوه هنه بکارت ساعت ده تا 6000 پاکتان درست بکه. اف کارگاه رامی فارم بنابا کلگاه رامی فارم به بالن داده. مینا اوی آمیری 11 هلندنین برمانینه دناوا اوی فارمه دانه آنکوت ناوا به کلگه دانه. بینارم برنامه میدین کردستانه گلمه بین امینی چانیه بدن که زیدتر 35 جورین پنیری زیدتر جه هفته هیا 100 آیتمان اف کارگه اف فارمه دقت ناوا بازارن کردستان ناوراست و جیریا عراقه. به برنامه ده امینی چانیه بدن زیادتر جه 105 کارکرین کرد که ناوا اوی فارمه دا کلگه دا کار دکن چاوا دکارن 25 تونن شیر خمالی ین چلن هولشتاین کنه ها زیادتری 2500 شیر ناوا اوی فارمه دانه اف فارمانه اف کلگانه و سامازن لکردستانه و یکم ها به کوالیتی ها و یکم کلگه جل سر آست کردستان عراقی چاوا کار دکن. از دل تیلی گلومه دو برنامه کانو نه کردستان هاتیه برامانین میدین کردستان. بشی گافداری دکارن هیا 2500 چیلن شیردر خودی بکن. برای سیستم الکتریکی و کمپیوتران همو لوین ساخلمی و بر همه شیر چیلان به چرکه ده بشی کنترولا چیلان ده ناوا کلگه ده. ماهانه اف بشه 750,000 کیلوین شیری ده کارگاه شیرمنیان ده کلگه ده. پیش 4 ساله ده ناوا رامی فارم ده 4 هلهاتنا آوا کرن الوی دمی جه 1205 چیلان هبو تایبت این شیردر الوی دمی آنکو لنها جه 1205 چیلندن یین شیردر دناوا رامی فارم دا هاتن زیده کرن 700 چیلن شیردر دناوا رامی فارم دا نه هنه اف 700 چیلن هنه روزانه 24 دمجه میران دا دکارن هیا 25 تونن شیری جبو کارگاه بشینن و کارگاه جی بکه بر همین شیرمنیان.
هولن خودیکرنا وان چیلان به سیستم پیشکفتی هاتین دانان و آوا کرن. هیا کشو هوای که نیمچه سار جبو چیلن خود دابین بکن. آمیرن دناوا وان هولانده الکتریکینه. جبو پاکش کرنه و چافدیریا چیلان دیگل سیستم خوارنه دیده هاتین دانین. اما که کلگه ها رامی فارم ل 2021 که ما دست به برهمینانا انتاجی کرد و وقت دا 500 چیلت هولشتاین مل اروپا اینا بین 12 تانه شیره روزانه ما انتاج هبی نوکه ما چیلت خود زیده کری هر لویری ما زیده کری نک در و میتینای هر لوان چیلای زیده بی نوکه بیاد 2500 چیل روزانه تقریبا 25 تانه شیره ما هی و دو ماهی که اف سالش 2025 انشالله ده شیر زیده بیتن بو 40 تانه جبر هندی روز بر روزه ام پیویسی بیتن پیویسی ما به هیکو جهاز و تکنولوژی نو بینین بو برهمینانا برهمت نو لبدایت تقریبا ما 15 آیتم هبون نو که امته پاری هفته بو 100 آیتما به همه شوازای تعبیه و یتفرش اوید کو تعبیه کرینه بن مثلا جلک جهاد داناینت بجنت فرش انواع پنیرانه جاجیه قیماغه اوانتشتا اف چیلکه لسر گروپان هاتینا پاروا کرن. معامله که تایبت دلگل هر گروپکی یوان چیلا تی کرن. ده هر 8 دم جمیرنده آلی که تایبت جبو وان چیلا تی پاروا کرن. هر وها ده هر 8 دم جمیرنده جاره که اف چیلا دشن شیردوشه. شیردوشا بشه گاوداری اتوماتیک روبوتیک کار دیگه. پروژه رامی فارم سال 2020 هاتیا دامزراندن سال 2021 ما 500 چیلت هولشتاینینانا یت شیردر نوکه مشیاب گهینه 2500 چیلان دناوابه بشه گابداری دا ما 10 هولن خدان کرنا حیوانی تای دناوابان دهان دا ما جه 2500 چیلت شیردری تای و هر دناوابه بشه داد همه کارو شولد من لیره بشویه که سیستمی بشویه که پروتکولی دهنه کرن و همشین لیره یک روز دا 25 تانه شیره برهم بینیم. 105 گولکن اوها دناوا اوی بشی داره بشه خودان کرنا گولکان تایبت هر نه حیوا جاره که گولک تتا زاین هر حیوی جاره که جی امشین بیجین 105 گولکن اوها الوی بشی تنه زده کرن گولک جدیف گولکی الدیف تمنه خود جدایه نهامینا اوی گولکانه دسته جمادا هر جاره جی لتر و کنیون شیری ددن اوان گولکان هنه پشتی دمه کدن اوی جی مازم با و بچه بشه بیشین چیلن شیردر. کارگاه آلیکی دکارت یک دم جمرده 5 تونن آلیکی آماده بکه روزانش 75 تونن آلیکی برهم تینه. باشه کشتوکالی در نوا رامی فارم دا آنکو دوی کلگه دا 975,000 متر دوجات تایبت اش بوجود کاری بکارتینن یونجا اسیلاج دو او ماده سرکینه کد نوا خارنه دا آنکو علفی داتینه بکار اینان جبو تایبت بو خارنا اوان چلن شیر در ده نوا او فارمه دا آنکو او کلگه دا یونجا وک خارنکا سرکی تی چاندن هر 20 روزا جاره که جی اف یونجا تی درین و دچه بشه تایبت به کارگاه علفی و تیتا تیکل کرن دی جمع تایبت دا لدو فرنمان هر وصا به پلانکا تکمن به کمپیوتران و به تکنولوژی اف علفی هنه السرچیلن شیردر ات بلاف کرن همو چیلن دناوا کارگاه ده هیا 30 تونن آلی کی لسروان چیلات پاروا کرنش بخارنه وان. اف کارگاه کلگه هیا
هلن اوتوماتیک روبوتیک ناوا کارگه ده هنه همو تانکی و بورین وان هلان ستان ستیلن و به سیستم اوتوماتیک تین تعقیم کرن و پاقش کرن زیدتری 30 جورن پنیران ده ناوا رامی فارم دا و کارگاه رامی فارم دا تین درست کرن و برمانینا بله پنیر کزی تایبەتمەندیە خو دناوا بازاران جی دا همجی دناوا اوی کارگه ده افلانه برمانین تایبەت پنیر کزی چید که پنیر شیر تناوا کارگه دا کارگه بریکه که اوی شیرهنه دیگه پنیر کزی اوی توپ سکریته آنکو ریکا چونیتی ها درست کرنا اوی پنیر نش مراد بجن و نش خلقی جراد بجن بله دماته آماده کرن اف ماده کوی ببه پنیر آنکو اف شیرهنه اوی داره هر 5 کیلو به پلا گرماتی 75 پلین گرماتی ایخ ناوا فیلینگی اوی هلاهنه دا الدوف دا و اف فیلینگه پلین گرماتی هیدی بینه خاره حتی بگه 65 پلین گرماتی الدوف دا دست پیدی که پنیر کزی دست درست کرناوه تکرن بوزانین جی هر 8 کیلو شیری دبن 1 کیلو پنیر کزی اپفر که هنه السرفیر لاینه هنه هیدی پنیر کزی آماده تیوی داره البری جی مقصه که پرچه وکو هفت دبره دوف دا دبن بردست کارمندن پاکیتینگه بش پاکیتینگه جی اپی چند جوره کن اوی پنیر هنه یک کزی دکت نوا پاکیتان دا الالیه که دنجی کم دکن و دبن هلکادی الوی داره پاکیتن جان جبو مارکتان تین درست کرن اوها پنیر کزی نوا رامی پارم دا تی درست کرن هلت برمانین آمیر پیشکفت روبوتیک نوا کارگه دا زیده تندیتن بله. وچن آمیر وچن هل زیده کرنه ما ویگا به هلا کت بردست و با آماده کرنه هلا آوا ماستا یک لیتری و یک لیتر نیوی او ایشالا مدت که روبوتیک، نیو که فول بله اتوماتیک. همه اتوماتیک هست دست بشر تدانی حتی چه در ناف ظرفه دا اول بیاد دست مشتری و دهاتی نزدیک دا پلانت ماسترش ما ایشالا تاین باشه. دیپ را گین باشه حالا که زیده مدی تو بتنه جورم پنیری چید کردن بله. چند جورم پنیری این چید کردن جور کاغره نشن پیش میرین وقتی جورت پنیری چون که ابو نزدیکی سیانه زیده تری سیانه حتی 35 نوعیت پنیر هم بگاوه بس چه تایبەتمەندی یه چه چیت پنیره که تایبەتمەنده که یکم جارا کردستان تا چیکردن از زان منه که شوان نونت نوا بازار بله. بس تایبەت رامی بینه چه اف پنیر مکینه بده وکی کازی تیتا چکرن تشکنیه و طعم که تایبت های برای که تایبت تیتا چکرن مایه باش. بدی مایه داند باشه دما کارگه مزن دبن دما بله. هلم برمانین زیده دبن بله از زانم این حس کن روبوتیک بن اتوماتیک بن بله. بله گنجین من کردستانه حس دکت نوا کارگه این اواداش کار بکن بشه برمانین آن کد کارگه دا چند گنج زیده بوینه و بوینه چند ما وقتی دست شوله کری حتی 12 نفر الویرا شول کرد و گوه زیادتری 35 نفر الویرا شول کن کار دلیت درست بیتا اتوماتیک و روباتیک مکینه بس خدمات تین لازم حاضری ببان مکینه بیتا کرن سیانوان مکینه بیتا کرن و مکینه بینا پدان کرن او هب دست بشر آیا و هندی معمل جی کارگاه گشتی مزن بید یعنی زراعت زیادتر بید پدان کرن زیادتر بید و برهمت حالت کاره زیادتر بود گنج های ندابین کنن کپاسیتی کارگه چنده همی بشر میبن بگا ولی به روزی کارگاه داد اگر بگم. روزی همشن 100 تانه شیرف کنه بر همه شیرمنی بگا به کپاسیتی مکینید من هست کلگه ها رامی فارم یکم کلگه بول سر آس عراق کردستان که هاتیا چه کرن بو برهمینانا برهمین شیرمنی که پشوی که فریش بینه درست کردن کلگه ها رامی فارمیش یکم کلگه بو که هم به واسطای زیادتر لسیه جورت پنیرا برهم بینین پنیر موزارلا پنیر قشار به چند حجم دوان و پنیر بیاز و بو دز و اینان آوان برهماش پیویسته دانانا چند اجهزه که جهازت بو برهم اینانا وان جورت پنیرا که یکم کلگه بو کلگه ها رامی فارم که اف
جورن وان جهازا اینان بود درست کردن وان جورن پنیرا که به مواد حافظه و به شوازه که تندرست برهم بینید. کارگاه رامی فارم دنابا اوی کلگه دا بش گاوداریاوی دما 25 تن شیری اینه بدره ده به همون بکنه نابر هفته تا 100 آیتمان اف هلانه برمانینا اوی شیری دکارت یک دم جمیر ده 3500 دانه اوها آنکو ام دکاریم بیجی 3 تن و نیو شیری یک دم جمیر ده پاکت دکه دنابا اوی کارگه دا زده تری 12 هلم برمانینه هم بو پنیری هم بو آف ماسته هم بو شیری و هم بو گلک پروداکتندن که دنابا اوی کارگه دا بین درست کرن کارکرین ما هم ین چلا دوزه ین بالن دا و ین دورین دورماندور اوی کارگه باش هاتینا پرورده کرن هیا بکارن معامله گل اوان آمیرین هنه ین روبوتیک ین فول اوتوماتیک بگن تمام دمه ده ام وکو بکار هنر دخوازین پروداکت که فریش به مادن پارزر هم بخوین هم جیبا کنین دما 4 ساله تاما برهم رامی فارم وقخونه اف جیجبر ریکن دروست کرنه و آمیر نو دوی بواری ده ده ناوا بش برمینانه ده کروکچن بش برمینانه دکارن هیا 100 تن شیری در روژه که ده بکن زیده تر 105 جورن شیرمنیان برهمی ما دیتا دو باز کردن سر دیف نزباتی که کاسی کامات چه دویتن وکی بونمون روژه شیره چید کن ماست چید کن آبا ماست چید کن یا های پنیری چید کن یا های شیره خو تقسیم کن بو موزرلای پشت اینگی کارمندت منطقه پونه تایبت گن نوفوی حساب که یه منطقه سیریه نه منطقه شلادزه منطقه بالنده و منطقه کمپه و حساب که دستگاه ما همین دستگاه فول اتوماتیکن فول اتوماتیک ما مهندس شارازه هنه بو سرویسیون دستگاه بس اگر آن وقتی خر اتوماتیکه ما کسین بسپور دو هاتینه ما درست که نبو دستگاه هر دستگاه که 2-3 نفر چند کاری تعداد کن هم سرویس هوه هم دانشجو و اصلاح هوه که کاری سرداب کن بلی هندکو ام برهمت کلگه ها رامی فارم لناوا پارزگاه هریمت ساغوت که اینو گت نیرنه خارج چند محافظه که وکو حله رمادیه و دیوانیه نجف کربلا و روز با روزه فروشتن یا زیادتر تبیتن بس آیتمت ما نهن زورن چونکه محدوده شیر ما محدوده شیر چنده هند برهم میه یعنی پینا واسین زیادتر چه بکن کنگی آیتمت ما برهم ما زیادتر بینو وقت انشالله ده نیرم بو بغداد بو محافظات دیگه انشالله همه محافظات عراق دیگه اینه بشه کوالیتی کنترل لکارگاه رامی فارم تستن فیزیکی و کیمیکی و مایکروبیولوژی لسر همو سپیاتین کارگه برهم تینه انجام داده. اف بشه سرپرشتی پاکشی همو آمیرین کارگه دیگه هر وها کنترل و گواسنا شیری جه بشه گافداریش بو کارگه اویجی کنترل دیگه. اما که بس کوالیتی کنترل دمش دیت کارگاه دست بیان به چکرنا تست گیرنگ این کیمیایی و فیزیایی و بیولوژی. تستن فیزیایی و بیولوژی گیرنگ ادنا کارگاه دا دست بیان. ادنا کارگاه دا ام دست بیان به بینینه به دست لیدانه نمونه اگر پاکیز کردن هبیتن واکیوم هبیتن یا هر تستی که گیره دای بینینه و فهم تستن فیزیکالی ادبیزونه.
تستن کیمیکالی دناف تاقیه دا ام دست بیتن به تجربه ناتشان تستن کیمیایی گیرنگ جوان تستن گیرنگ پی ایجا اسیدا تاوریه ماده است پروتئین و جلک تستن دین گیرنگن بس فيصير ابتدت بواري بروسيس دادن ارسيلات بيتا برودكت ناف رامي فارم دا اول برودكت تتبيل تستن بيولوجي دا در باز ببن تستن بيولوجي جلك گرنگن بو برياردان لسر کواليتي و برهمه چونکی به گمان وقتی هر کارگاهی که دمه تو برهمه که پنیریت باز کرده در بیتن هم به کوالیتی رو باش هم به طعم که خوش بسید ناف بازاره دا اف کلگه باید در فتکش بو گنجا کو کار بکن هر وها جودکار جی بر همین خواه بریا و کلگه ساخ بکن وەکو دڵخۆشکەرێک بوو کێلگەها ڕامی فارم ئەوەکو ژبلی ئینتاجێک و مەهەی جێلت خو زێدەتکەی ناڤە مەشروعەدا و هەندێک یۆنجەمەی هەی لە جوتیاری دیل دەرڤە لە دەوروبەرێ هەڤلێری بیت دهوکی بیتن ئەو جوتیارێت و سیلاجێ بوومە بەرهەمتینن یان یۆنجەی بوومە بەرهەمتینن تقریبا بار نزیکی 12,000 طن سیلاجی مل دوروبر هفلیر و دهوکی اینا افش تبیته هاندرک کو جوتیارت دوروبر شول بکن و شول دوروبر و پیدا ببیتن کو پیو خریق ببن زیادتر به دهان جوتیار لدوروبر هفلیر و دهوکی بومه چاندنا سیلاجی اونجای تکن بر همین رامی فارم ده ناوا مارکتن کردستان ده کارین رکابریا براند نافداری بیانی بکن هم جری کوالیتی هم جی وکن رخ اف جی میدین کردستانه اف جی ده ناوا رامی فارم ده هاتیه درست کرن